السلام عليكم ورحمة الله وبركاته. عطر أمير العود من لطافة، عطر أمير العود Intense من لطافة، عطر معروف وغني عن التعريف، عطر للرجال والنساء الجنسين. حجم العطر 100 ملي. طبعا مكونات العطر بتكون افتتاحية العطر من العود والنفحات الخشبية، وقلب العطر من الفانيلا والسكر، وقاعدة العطر من العود وخشب الصندل وكذلك الأعشاب. عطر فواح وثابت وغني عن التعريف. طبعا موجود لمن حب أن يشتري هذا العطر، موجود رابط الانستغرام تحت الفيديو. سعر العطر عندي خصم للعطر هذا بيكون 70 ريال سعودي أو إماراتي أو قطري. موجود رابط تحت الفيديو. والسلام عليكم ورحمة الله وبركاته.